اسلام عليڪم مان سڀني ميڊيا وارن جي ڏاڍي شڪر گذار آهيان جنھن پاڻهي مون کي رجوع ڪيو آهي ۽ ڇو ڪي ڪل ليٽ نائيٽ اسر جو سوائي ٽين بجي ٿيو ۽ اسان سڄي رات جاڳيل هئسين ۽ معذرت جنھن جي فون مان نه کڻي سگهي آهي تنھن جي ڪري مان شارٽ ميسيج ۾ توهان کي ٻڌايان ٿي ته ڪل رات سوائي ٽين بجي آلموسٽ سحري جي ٽائيم سان لڳ ڀڳ اسان جي گهر 25 يا 20 پوليس وينون آيون آهن نوشهروفيروز نوابشاهه انٽيريئر سنڌ جي پوليس هئي ڪراچي پوليس انهن سان نه آئي آ ۽ ڪوڙو ڪيس اليڪشن واري ڏينهن مرڊر جو ٺاهي منهنجي پٽ بلال جي مٿان هڪڙو فائرنگ ڪري پنهنجي زرداري کي زخمي ڪين جنهن کي اسپتال ۾ داخل ڪري ۽ هٿ سان ماري ۽ ڪوڙو ڪيس منهنجي پٽ جي مٿان ڪوڙي ايف I R ڪٽي وئي آ جيتري ڪوڙي هي اليڪشن آ فارم فورٽي فائيو تي اسان سڀ کٽيل آهيون ۽ اگر فارم فورٽي فائيو تي هلو ته مان چئي ٿي سگهان يقين سان پيپلز پارٽي کي پنج سيٽن کان مٿي به نه ملن ها انهي طريقي اهو ڪيس به ڪوڙو اسان جي مٿان ڪيو ويو آ ۽ اهو بهانو ڪري اسان جي ڳوٺ جي گهر ۾ ويا آهن اتي ٻه بتر بند گاڏيون ۽ سيونٽي ٽو پوليس پنج ضلعن جي هئي سيونٽي ٽو وينز هيون پوليس جون ۽ ڪراچي واري گهر ۾ 20 کان 25 وينون ڪلهه رات جو سوائين ٽين بجي آيون ۽ انهي ۾ هڪڙو هو اهو اڪبر ڪنڀر ايس پي آهي سکر جو انهي ڏاڍي بدتميزي ڪئي آ سو توهان ميڊيا جي توسط سان مان رسپيڪٽيبل چيف آف جيڪو اسان جو چيف جسٽس آهي ۽ چيف آف آرمي اسٽاف ٻنهن کي رڪويسٽ ڪندم ته ميٽر ۾ لڪ ان ڪن ڏسن ته پاڪستان جي شريف خاندانن سان ڇا ٿو ٿئي اهي خاندان جنھن پاڪستان لاء قرباني ڏني آ توهان سڀنين جي مهرباني خدا حافظ.